بیدل، اے ساعت ءَ من ءَ بازیں گپے یات پیداک انت۔ من ءَ ہما روچ ہم یات پیداک انت کہ اولی رندا من گوں تو ماریا انٹونیا ءِ گس ءَ دچار کپتاں ءُ تو من ءَ گوں وت آیگ ءِ سلاہ جت۔ آشوب ءِ تیاری، دراہیں جیڑہ یک پہ یک ءَ یات پیداک انت۔ یکے ہما دور ات کہ مارا جست کنگ بوت کہ مرگ ءَ پد کئے حال دئیگ بہ بیت۔ اے گپ ءِ راستی ءِ بیم ءَ مارا وتی انگراں زرتگ ات۔ اے گپ تچک ات کہ آشوب ءِ جہد ءِ راہ ءَ یا سوبمندی رسیت یا و مرگ۔ و اے جہد ءَ مئے بازیں سنگتاں مرگ امبازاں زرت۔ نوں کہ مئے پگری ردوم مہکم انت، جاور چو پیسریگیں پیما کسمانکی رنگ ءَ نہ انت۔ کیوبا ءِ آشوب ءِ ہر ذمہ واری کہ منی کوپگاں بوتگ، من وتی وس ءُ واک ءَ درست پیلو کتگ انت۔ نوں من مارتگ کہ من وتی پرز ءِ ہما بہر کہ آئی ءَ من ءَ گوں کیوبا ءِ آشوب ءُ گلزمین ءَ بندوک کتگ بوتگ، سرجم کتگ۔ ءُ نوں من ترا، وتی کامریڈیں سنگتاں ءُ کیوبا ءِ مہلوک ءَ چہ اجازت لوٹاں۔ مروچی من چہ پارٹی ءِ راجی لیڈرشپ ءِ اگدہ، پوج ءِ میجر ءِ اگدہ ءُ کیوبا ءِ ملک مردمی ءَ چہ جدا باں۔ نوں گوں کیوبا ءَ من ءَ ہچ قانونی سیادی نیست۔ نوں تھنا ہما سیادی پش کپتگ کہ آ دگہ کچیگ انت ءُ ہر وھد بیت۔ ہردے من وتی گوستانک ءِ تاکاں پرلیٹیناں، داں من ءَ احساس بیت کہ من پہ آشوب ءَ ستک دلی کار کتگ ءُ ہچ وڑیں قربانی ءَ چہ پشت نہ کنزتگاں۔ تھنا منی گوما یک ردی یے بوتگ، آ تئی پہمگ ءَ بوتگ۔ بندات ءَ من ءَ تئی سرا آ پیما بھروسہ نہ کتگ کہ کنگی بوتگ۔ من تئی آشوبی ءُ سروکی ءِ ارزشت باز دیراں پہمتگ۔ من ءَ تئی ءُ کیوبا ءِ راج ءَ گوں جوانیں یادگاریں وہد گوازینتگ۔ کیوبا ءِ آشوب ءِ جہد ءِ ہواری ءَ من پہ وت شرپے سرپد باں۔ نوں من ءَ دنیا ءِ دگہ چیردستیں راج گوانک جنگ ءَ انت۔ تو من ءَ گوں اے سپر ءَ یکجاہ بوت نہ کن ئے، پرچا کہ تئی کوپگاں کیوبا ءِ مہلوک ءِ باندات انت۔ نوں مئے جدا بوگ ءِ وہد اتکگ۔ من اے ہم گوشگ لوٹاں کہ اے سپر ءِ سرگرگ پہ من ارزان نہ انت ءُ من اے کار ءَ شادمانی ءُ درد ہردوئیں جزبگاں گوں کنگ ءَ آں۔ من وتی پشت ءَ واب، امیت، وتی مہر چکاریں نزیکیں مردماں یل دیگ ءَ روگ ءَ آں۔ منی گلزمین ءِ ہما مردماں یل دیگ ءَ روگ ءَ آں کہ آیاں من ءَ وتی چک لیکتگ۔ من سک پدرداں۔ من چہ تو دربرتگیں جنگی ہنراں نوکیں جنگجاہاں برگ ءَ آں۔ من ہمے آشوبی ارواہ ءَ دگہ راجانی مہلوک ءَ دئیگ لوٹاں۔ سامراج ءِ ہلاپ ءِ جنگ ءَ من وتی مستریں پرز سرپد باں ءُ اے جنگ منی تازگیں ٹپاں ہم دوا کنت۔ من اے گپ ءَ یکبرے پدا گوشگ لوٹاں کہ کیوبا نوں منی ہچ کار ءِ ذمہ وار نہ انت۔ اگاں مرگ ءِ گڈی ساعتاں من دگہ سرزمینے ءَ بوتاں، اے گڈی ساعتاں منی دل ءُ چم پہ کیوبا ءِ سرزمین ءُ مردماں مہر درشان کن انت۔ من تئی منتواراں کہ چہ تو من باز دربرتگ۔ من داں وتی گڈی ساعتاں تئی وپادار باں۔ من کیوبا ءِ خارجی پالیسی ءَ چہ مدام تپاک بوتگاں ءُ ہر جاہے بہ باں وتا کیوبن آشوبکارے سرپد باں۔ منا اے گپ ءِ ہچ بژن نہ انت کہ من وتی جنین ءُ چکانی ہاترا ہچ یل دیگ ءَ روگ ءَ نیاں۔ من آہانی ہاترا چہ تو ہچ نہ لوٹاں۔ من زاناں کہ کیوبن سرکار آہانی ہیال ءَ داریت، آہانی ورگ، نندگ ءُ وانگ ءِ ہیال ءَ داریت۔ من گوں تو کیوبا راج ءَ باز گپ جنگ لوٹاں، بلے منی ہیالاں ایشی ءِ ہم ضرورت نہ انت۔ لبز آ چیزاں بیان کت نہ کن انت کہ آہاں من گوشگ لوٹاں۔ ما مدام آشوب ءِ نیما جنزان کن انت۔ من آشوبی جزبگ ءَ گوں تو بگل گیر باں۔ چی؟